بسم اللہ الرحمن الرحیم۔ اساں welcome کریندے ہیں سارے دوستیں کوں، سارے سڄݨیں کوں اپݨے یوٹیوب چینل دے اتے، اسلامک ورلڈ دسم دے اتے۔ امید کریندے ہیں تساں سارے ٹھیک ہوسو، خیریت نال ہوسو اور عافیت نال ہوسو۔ مالک حقیقی دی ذات تہاکوں سارے کوں ہمیشہ واسطے خوش اور خرم رکھے۔ دوستو، اڄ دی ساݙی ویڈیو دا موضوع ہے جو اسلامک چینل بݨا کے تساں ٻہوں ساری ارننگ کیویں کر سڳدے وے، اور اوندے علاوہ اپݨا گھر ٻہہ کے چھوٹی جہیں تحریر دے ذریعے تساں ہک خوبصورت اپݨا اسلامک ناں the channel بݨا کے اور روزانہ دی بنا دے اتے تساں 500 کنے 1000 اور 1500، 2000 تک بآسانی کما سڳدے وے۔ ٻہوں ہی آسان اور بہترین طریقہ کار ہے۔ اگر تساں ایزی ہوندے وے اور ایزی ہووݨ دے باوجود وی تساں گھر دے وچ ایویں خالی ٻیٹھے ہوندے وے، کم کار کوئی کائنی ہوندا تہاکوں، چاہے تساں پڑھے لکھے ہیوے یا پڑھے لکھے کائنا ہیوے، تساں اپݨا ہک چینل کریئیٹ کرو یوٹیوب، اور اسلامک ناں the channel create کرو، ہک سوہݨا جیہا ناں ترتیب ݙیو اوکوں، اور اوندی کہیں بہترین پروفیشنل یوٹیوبر دے کولوں سیٹنگ بݨواؤ۔ سب کنے پہلے سٹیپ 2 ہے، اوندا سٹیپ 2 جیڑھا ہے او ویریفائی کرݨا لازمی ہے۔ اوندی اہم تے لازمی وجہ اے ہوندی ہے، جیڑھے ویلے تساں سٹیپ 2 ویریفیکیشن کر گھنسو، تاں اوندے وچ تہاکوں جیڑھلے ویڈیو تساں اپلوڈ کریسو، اپلوڈ کرݨ دے بعد تہاکوں اپݨی ویڈیو دے اتے تھم نیل لاوݨ دی یوٹیوب اجازت ݙے ݙیسی۔ ٹھیک ہے، تھم نیل جیڑھے ویلے سوہݨا جیہا اچھا جیہا تساں لا گھنسو اور او ویڈیو یوٹیوب ݙوجھے لوکیں تک پہنچاوݨ واسطے تہاݙی مدد کریسن۔ اور جیڑھے لوک وی بہتر، زیادہ توں زیادہ، اچھا توں اچھا تہاݙا اگر تھم نیل بݨیا ہویا ہوسی، تاں اوں ویڈیو دے اتے 10 کنے 20 سیکنڈ ٹھہرسن، تاں اوندے تے کلک لازمی کریسن۔ اور ہک کلک کرݨ دے نال تہاکوں کیڑھا فائدہ تھیسی؟ تہاکوں ٻہوں زیادہ فائدہ تھیسی۔ یوٹیوب او ویڈیو کوں 10 لوکاں ٻنہاں تک پہنچیسی تہاݙی ویڈیو کوں۔ ایویں ہی 10 لوک ٻئے جیڑھے ویلے 10 دے وچوں اگر 3% ہی لوکاں نے تہاݙی ویڈیو کوں ݙٹھے، تاں ہک ویڈیو دے مطلب ہے 5 منٹ دی ویڈیو تہاݙی 10 منٹ دی ویڈیو ہے، اوں ویڈیو دے وچ تہاݙے ترے ایڈ چلین یا ݙو ایڈ چلین، ہک پہلے چلدے، ہک درمیان وچ ایڈ چلدے اور ہک آخر اینڈ they اتے ایڈ چلدے۔ ٹھیک ہے، او ایڈ جیڑھے ویلے چلسی تہاݙا، اوں تریاں ایڈاں دی تہاکوں یوٹیوب پیمنٹ ݙیسن۔ ٹھیک ہے، او پیمنٹ یوٹیوب کجھ اپݨے کولوں رکھیسی اور کجھ تہاکوں ادا کریسی۔ ہر مہینے دی 18 تاریخ کنے گھن کنے 21 یا 26 تاریخ دے درمیان دے وچ او یوٹیوب تہاݙی جتنا وی پیمنٹ ہوسی، او پیمنٹ کوں تہاݙے ایڈسن اکاؤنٹ دے وچ منتقل کر ݙیسی۔ ایڈسن اکاؤنٹ دے وچ جتنا ہی تہاݙے ڈالر تھیسن، 100 ڈالر جیڑھے ویلے وی کمپلیٹ تھی ویسن، او 100 ڈالر کوں یوٹیوب تہاݙے بینک اکاؤنٹ دے وچ ہمیشہ کیا کریسن، منتقل کر ݙیسن۔ اور او یوٹیوب چینل جیڑھا ہے اپݨا، جیڑھی پیمنٹ ہوسی، او تہاکوں ہر مہینے دی 21 تاریخ کنے گھن کنے 28 تاریخ تک او یوٹیوب بترتیب آسانی تہاݙے اپݨے اکاؤنٹ دے وچ منتقل کر ݙیسن۔ اور ہر مہینے تہاکوں ایں طریقے دے نال پیمنٹ ادا تھیندی رہ ویسی۔ اور اس توں علاوہ اے ہے جو تساں اچھے اچھی ویڈیو بݨاوݨے ہن، اچھے اچھے ویڈیو بݨا کے تساں اپݨے یوٹیوب چینل دے اتے اپلوڈ کرݨے ہن۔ ہر روزانہ نویں ویڈیو اپلوڈ کرݨ دے ویلے تساں خاص خیال اے کرݨے جو ساݙی ویڈیو اساں اپلوڈ کریندے پئے ہیں، اپلوڈ کرݨ دے ویلے خاص کر ٹریفک کس ٹائم ہوندی ہے اور اس ٹریفک کوں مد نظر ݙیکھدے ہوئے تساں اسے ٹائم they اتے خاص کر اپݨی ویڈیو اپلوڈ کرݨی ہے۔ اور اوں ٹائم اپلوڈ کرݨ دا فائدہ اے ہوسی جو جتنا زیادہ تہاݙے چینل دے اتے، تہاݙی ویڈیوز دے اتے، تہاݙے کلپ دے اتے، تہاݙی شارٹ ویڈیو دے اتے یا لانگ ویڈیو دے اتے جتنا زیادہ ٹریفک آسی، اتنا ہی زیادہ تہاکوں فائدہ تھیسی۔ اوندا فائدہ تہاکوں ڈالر دی صورت تے تھیسی، ہمیشہ یاد رکھیسو۔ اس واسطے تساں اگر نکمے ہیوے، تساں ایزی ودے ہوندے ہو، تہاکوں کوئی کم کار ٻیا کائنی، تاں تساں اپݨا ہک سوہݨا جیہاں یوٹیوب چینل بݨا گھنو۔ اور اوں یوٹیوب چینل دے اتے ہر روزانہ، ضروری کائنی تہاکوں کوئی تقریر کرݨا آندا ہووے، یا تہاکوں کوئی شعر پڑھݨا آندا ہووے، اے کوئی ضروری کائنی۔ تساں ہک اپݨا سوہݨا جیہاں اوندا ہک ناں ترتیب ݙیسو، اور ناں ترتیب ݙیوݨ دے بعد تساں اوں چینل کوں، اوندی تمام سیٹنگ جیڑھی ہے اوکوں وی لازمی کنے فل کریسو، جیڑھی آن کرݨی ہے اوکوں آن کریسو، جیڑھی سیٹنگ کوں آف کرݨی ہے اوکوں آف کریسو۔ ٹھیک ہے، ایں طریقے نال روزانہ تساں خوبصورت انداز دے وچ اپݨے 24 گھنٹے دے وچوں صرف اور صرف 5 منٹ کنے 10 منٹ تساں ہک سوہݨی جئی ویڈیو بݨاوݨی ہے۔ ویڈیو بݨا کے اس ویڈیو کوں ایڈیٹنگ کریندے ہوئے اگر خوبصورت اچھا جیہاں تہاݙے کولوں موبائل ہے پیا، تاں اس ویڈیو کوں ایڈیٹنگ کرݨ دی ضرورت وی کائنی۔ اس ویڈیو کوں تساں بغیر ایڈیٹنگ کیتے ہوئے اپݨے یوٹیوب چینل دے اتے اپلوڈ کر ݙیو۔ ہمیشہ اچھا اور بہتر مواد جیڑھے ویلے تساں اپݨے دوستیں کوں، اپݨے فرینڈز کوں، اپݨے سبسکرائبر کوں پیش کریسو، او تہاݙی ویڈیو دا انتظار کریسن جو کیڑھے ویلے تہاݙی اچھی اور خاص ویڈیو پہنچدی پئی ہے ساݙے کولوں۔ ہر ہمیش انسان کوشش کریندے جو میں کامیاب تھی پواں، لیکن اصل کامیابی اس انسان کوں ملدی ہے جیڑھا انسان کامیابی دی طرف قدم ودھاوے، اور انسان خود تاں کامیاب تھیوݨ چاہندا ہے، اور اوندے نال نال بہتر انسان اے ہے جو حدیث پاک دے وچ وی اے لفظ آندن، علماء کرام کولوں اساں سݨے جو انسان اپݨے واسطے وی بہتر سوچے اور اپݨے نال آلے دوستیں واسطے اور بھراویں واسطے، سنگت واسطے، یارانیں واسطے، انہاں واسطے وی بہتر سوچے۔ جیویں انسان سوچیندے کہ میں خود ترقی کراں، اور ایویں ہی انسان سوچے کہ میݙا نال آلا بھرا جو ہے، میݙا غریب دوست ہے، میݙا غریب فرینڈز ہے، اور او وی میݙے نال ترقی کرے اور بہتر راہ دے اتے چل سڳے۔ جیویں میݙی زندگی اچھی ہے، سوچݨا اے چاہیدے کہ میݙے نال آلا فرینڈز ہے، میݙا دوست ہے، اوندی زندگی وی اچھی بݨ ونڄے۔ تاں میݙا ویڈیو بݨاوݨ دا سرائیکی دے وچ اصل مقصد ایہو ہئی جو ساݙے ٻہوں سارے لوگ ہن، ٻہوں سارے دوست ہن، جنہاں لوگاں نے بہتر بہتر موبائل فون، سمارٹ فون رکھے ہوئے ہن۔ 30 توں 40، 50، 60 ہزار، 70 ہزار تک دی رینج تک وی موبائل فون استعمال کریندن، لیکن انہاں موبائلاں دے وچوں حالی تک انہاں نے 1 روپیہ وی کینی کمایا ہویا ہوندا۔ صرف یوٹیوب نہیں، اور اس توں علاوہ ٻہوں سارے ویب سائٹ ہن، ریئل ویب سائٹاں ہن، ایمازون تھی ڳئی، اور اس توں علاوہ alibaba.com او ہک تھی ڳیا۔ اس توں علاوہ اور وی ٻہوں سارا ویب سائٹاں ہن جیندے ناں ایں ٹائم میکوں یاد کینی۔ اور تساں فیس بک دے ذریعے، فیس بک پیج مونیٹائزیشن دے ذریعے اس طریقے نال وی پیسہ کما سڳدے وے، اور اپݨی اچھی اچھی سروسز وغیرہ، پروڈکٹس وغیرہ سیل کر کے اس طریقے نال وی پیسہ کما سڳدے وے۔ اور بہترین طریقہ ایہو ہے جو تساں بغیر انویسٹمنٹ کیتے ہوئے ہک اپݨا یوٹیوب چینل بݨا گھنسو، او چینل بݨا کے تساں اس ذریعے دے نال بہتر کنے بہتر ان شاء اللہ تعالیٰ ڈیلی دی انکم حاصل کریسو اور پر منتھ دی تہاکوں اچھی خاصی انکم حاصل تھیسی۔ میݙی ویڈیو بݨاوݨ دا، میݙے بھراؤ تے میݙی بھیݨیو، میݙا مقصد اصل اے ہے جو ݙوجھیں تک بھلائی پہنچے، اچھائی پہنچے اور او ہمیشہ واسطے کامیاب تھیون۔ الحمدللہ ثم الحمدللہ، میں ہک تہاݙے بھرا نے چینل بݨائے، جیندے حالی تک میکوں تھوڑے ٻہوں ویوز آندن اور میݙے سبسکرائبر وی اتنا زیادہ کینی۔ الحمدللہ میݙا چینل وی مونیٹائز ہے پیا اور مونیٹائزیشن اس ٹائم میں آف کیتی ہوئی ہے۔ ان شاء اللہ تعالیٰ بہت جلد میں مونیٹائزیشن آن کر ݙیساں۔ پہلے میݙا مونیٹائزیشن آن ہے اور کجھ وجوہات دی وجہ کنوں، کجھ سیٹنگز وغیرہ کرݨ دی وجہ کنوں میں مونیٹائزیشن جیڑھی ہے اپݨے یوٹیوب چینل دی آف رکھی ہوئی ہے۔ ان شاء اللہ تعالیٰ بہت جلد میں ایکوں آن کر ݙیساں اور ایندے اتے جیڑھی ویڈیو میݙی چلسی، اوندے اتے ایڈز وغیرہ لازمی آسن اور انہاں ایڈز وغیرہ دی میکوں انکم وغیرہ جو ہے یوٹیوب ضرور اور لازمی ادا کریسن۔ ان شاء اللہ تعالیٰ تساں وی کوشش کرو، ان شاء اللہ کوشش وی کریسو۔ اور جیڑھے دوست کوں، جیڑھے بھرا کوں پتہ نہیں لڳدا یوٹیوب چینل بݨاوݨ دا اور ݙا نہیں ہوندا یوٹیوب چینل بݨاوݨ دا، ان شاء اللہ ثم ان شاء اللہ تعالیٰ او یوٹیوب میݙے ویڈیو اچھی لڳی ہے تو ویڈیو کوں لائک we کریسی اور کمنٹ سیکشن دے وچ اپݨی رائے دا اظہار لازمی کریسو۔ اور کمنٹ سیکشن دے وچ اپݨی رائے دا اظہار کریسو۔ کوئی ڳالھ سمجھ نہ آوے، یوٹیوب دے ریلیٹڈ کوئی وی ڳالھ بات پچھݨی ہووے تاں میکوں لازمی کمنٹ ݙسیسو۔ ان شاء اللہ تعالیٰ نیکسٹ ویڈیو، اڳلی ویڈیو، آوݨ والی ویڈیو جیڑھی ہے اوندے مطابق اور اوندے ریلیٹڈ میں بݨیساں۔ سٹیپ 2 ویریفیکیشن ہے اور اوندے نال ہک جی میل دی ضرورت تھیندی ہے تہاکوں بݨاوݨ دی، جس ویلے یوٹیوب تساں کریئیٹ کریسو۔ ہک جی میل اکاؤنٹ بݨاوݨے تساں فریش، اور اپݨے نمبر توں اس کوں ویریفیکیشن کرݨے۔ اور ویریفیکیشن کر کے ول تساں یوٹیوب دے اتے ونڄݨے اور اس اکاؤنٹ کوں لاگ ان کر کے تساں ہک اپݨے ناں the channel آسی، اوں چینل اپݨے ہک ناں دا بݨا گھنو، یا کوئی اسلامک ناں دا بݨا گھنو، اسلامک انفارمیشن دے ناں دا بݨا گھنو، یا کوئی اسلامک سٹوریز دے ناں دا بݨا گھنو، یا قوال زریں دا بݨا گھنو۔ او جیڑھا وی تہاکوں بیسٹ لڳے، اچھا لڳے، بہتر لڳے، تساں ناں چوز کر کے تساں اپݨا چینل بݨا گھنݨے۔ اور چینل دے ریلیٹڈ اگر کوئی وی مسئلہ مسائل ہووے، بݨاوݨ تے گھن کنے مونیٹائزیشن تک، انشاءاللہ تعالیٰ اپݨے بھراویں دی، دوستیں دی لازمی میں مدد کریساں۔ کمنٹ سیکشن دے وچ اپݨی رائے دا ضرور اظہار کریسو۔ میں امید کرینداں میݙی اے ویڈیو تہاکوں سارے دوستیں کوں، بھراویں کوں، بھیݨیں کوں اچھی لڳی ہوسی۔ ویڈیو اچھی لڳی ہے تاں ویڈیو کوں لائک کر ݙیو، ساݙی ایندے وچ حوصلہ افزائی تھیندی ہے تاکہ اساں آوݨ والے ٹائم دے وچ اچھیاں اچھیاں، بہتر اور خالص ویڈیوز تہاݙی خدمت دے وچ گھن کے آ سکوں۔ امید کریندے ہیں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ ویڈیو اچھی لڳی ہے تو ویڈیو کو لائک کر دیں، اور چینل پر اگر آپ نئے ہیں تو چینل کو سبسکرائب کر دیں۔ بلکہ سرائیکی چ وی آکھݨ چاہسوں، ویڈیو دے اتے اگر نویں ہیوے تاں ویڈیو کوں لائک اور کمنٹ سیکشن دے وچ اپݨی رائے دا اظہار کریسو، اور چینل کوں سبسکرائب کر کے بیل دے نوٹیفیکیشن کوں آل دے اتے پریس کر ݙیسو تاکہ ہر آوݨ والی نویں ویڈیو دا نوٹیفیکیشن تہاݙے تک بترتیب آسانی آ سکے۔ ملدے ہیں نویں ہک ویڈیو دے نال، تب تک ساکوں ݙیسو اجازت۔ اللہ نگہبان، اللہ حافظ۔